بسم اللہ الرحمن الرحیم۔ دجال ءِ تیاری اور آئی ءِ آہگ ءِ واسطہ یہودیانی منصوبہ۔ یک منصوبہ ایشیں کہ دجال ءِ واسطہ سواری ءِ ہڈ کنگ و تیار کنگ، تاکہ دجال کجام بھی وہدے ءَ کیت، گڑا آئی ءِ حفاظت ءِ واسطہ ای سواری تیار بہ بی و ہیر بہ بی۔ حدیث پاک ءِ توکا ہم دجال ءِ سواری ءِ ذکر اتکا۔ تو اے وہدا اسرائیل ءِ تہا دجال ءِ ہاترا یک جہازے، طیارہ تیار کنگ بوتا اور ایر کنگ بوتا، تاکہ دجال ءَ را چہ مسیح عیسیٰ علیہ السلام ءِ دستا کشگا چہ بچارینگ بہ بی۔ 40 گز اور 85 فٹ آئی ءِ جسامت ایں۔ 225 کلومیٹر فی گھنٹہ ءِ رفتارا آ جہاز بال کاں، دو آئی ءِ بانزلاں۔ آئی ءِ شکل و شباہت چو ہرے پیما ایں، انچو کہ حدیث ءِ تہا اتکا کہ دجال سوار بیتیں یک ہریا، آئی ءِ سواری یک ہرے بی، تو آہاں ہمے پیما دجال ءِ واسطہ یک سواری تیار کتا۔ اور اسرائیل ءِ توکا جو لد ایئرپورٹ ایں، ای جہاز ہمودا دجال ءِ ہاترا اوشتارینگ بوتا۔ تو سوچ بکن مسلمان کہ دجال ءِ آہگ ءِ تیاری چہ پیم بوگا ہم، اور چونیں چونیں منصوبہ یہودی بنائینگا ہاں، تاکہ دنیا ءِ تہا اسلام ءِ مسلمانانی خاتمہ بہ بی۔ اور یہودیانی دگہ یک منصوبہ ایشیں، انچو کہ حدیث پاک ءِ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، دجال کہ کیت ایں، گڑا آئی ءَ را جنت ہم گون بی اور جہنم ہم گون بیت ایں۔ بظاہر، ظاہری طور پر یک مردمے ءَ را باغ و بہار پیش داری، آ مردم ایشی ءَ را جنت سمجھی، و دگرے ءَ را آس و عذاب پیش داری، آ آئی ءَ را جہنم سمجھی۔ مرچی ہمے دور و نوبت اتکا کہ مرچیگیں مسلمان امریکہ، برطانیہ، واشنگٹن، نیویارک اور لندن ءَ را جنت سمجھتا اور آہاناں بہشت فہمتا، اور ہما چیز کہ آ بہشت ءِ برگ ءِ، جنت ءِ روگ ءِ ذریعہ و سبب آں، نماز، روچگ، وضو، زکوٰۃ، حج، جہاد، اشاناں مسلماناں جہنم سمجھتا۔ اور مسلمانانی سوچ، فکر ہمے پیما بنائینگ بوگا ایں تاکہ مسلمان اصلی اور حقیقی جو مسلمان ءِ وطن ایں جنت، آئی ءَ چہ آ فراموش بہ بی۔ اور اللہ ءِ عذابانی جاہ جہنم ایں، آئی ءَ چہ بچگ ءِ واسطہ بے فکر بہ بی۔ اور دنیا ءِ تہا آہاں انچیں آسائش اور دنیا ءِ سہولیات اڈ کتگاں تاکہ انسان ای دنیا ءَ را جنت بہ سمجھی۔ اور ایشی ءِ وجہ چہ مسلمان آخرت ءَ چہ، قیامت ءَ چہ، اللہ ءِ کرا روگ ءَ چہ غافل ایں۔ اور یہودیانی دجال ءِ تیاری ءِ واسطہ یک منصوبہ ایشیں کہ انسانی آبادی، خاص طور پر جو مسلمانانی آبادی ایں، آئی ءَ را ہر پیما کنٹرول کنگ بہ بی۔ 7 ارب و نیم آبادی دنیا ءِ تہا، 1 ارب و نیم مسلمان اور 62 ملک غالباً۔ اور اے ہبر کافراں وتی اخبارانی تہا شنگ کتا کہ 2050 اسلام دنیا ءِ مستریں مذہب جوڑ بی۔ ای وہدا عیسائیت دنیا ءِ آبادی ءِ لحاظا مستریں مذہب ایں۔ و آہاں نبشتہ کتا کہ 2050 اسلام دنیا ءِ مستریں مذہب جوڑ بی۔ تو ای فکر و ای غم ءَ آہانا پریشان کت و آہاں ہمے یک سوچی فکری مسلمانانی تہا آرگ ءِ کوشش کت اور کنگا ہاں کہ دو چک پیدا کنگ بہ بی، یک بچکی بہ بی اور یک جنکی، اشیا چہ گیش چک پیدا کنگ مہ بیتیں۔ اور بچے دو ہی اچھے نعرہ جت تاکہ دنیا ءِ تہا مسلمانانی آبادی کنٹرول کنگ بہ بی۔ اشی ءَ چہ باوجود بھی اگر مسلمانانی آبادی بڑگا لگے تو ای ظالمیں کافرہ مسلمانانی سرا جنگ مسلط کتاں۔ کدی عراقا تو کدی کویتا، کدی پاکستانا تو کدی ایرانا، کدی افغانستانا تو کدی شام و فلسطینا، تاکہ مسلمانانی جو آبادی ایں آ دیما مروتیں، آئی شرح زیادہ مبی۔ اور مسلمان ہم ہمیں کافرانی رندگیریا اللہ ءِ احکاماتا چہ فراموش بو اور کافرانی آئیا پشت پدا روگ ءِ روش اختیار کو۔ حالانکہ اللہ قرآن گوشی، وما من دابة فی الارض الا علی اللہ رزقها، ہر سہداری اللہ بنائینتا، ہر دنیا ءِ توکا جانداری خدا جوڑ کتا، آئی رزق ءِ ذمہ ہم اللہ وت زرتا۔ انسان وہدے کہ دنیا ءِ توکا کہ حدیث ءِ تہا کہتے ہیں، چار چیز آئی ہمراہی دنیا ءِ تہا کہتے ہیں اور آ نبشتہ کنگ با انسان ہمراہی۔ یکی آئی نیکی ہیں اور دومی آئی عمر ہیں، سیمی آئی رزق ہیں، چارمی آئی موت ہیں۔ وقتی کہ رزق ءِ ذمہ اللہ زرتا، اشی چہ باوجود اے سوچ کنگ کہ من چک زیادہ بیاراں، آہانی رزق ءِ بندوبست چہ پیم بی۔ 1970 ءَ، 1960 ءَ، 1950 ءَ انسانانی آبادی کم بوتا، تو آ پیما زمین ءَ غلہ پیداک نہ کتا، آ پیما زمین ءِ میوہ جات زیادہ نہ بوتگاں۔ وہدے کہ انسانانی آبادی گیش بوانی، اللہ تعالی زمین ءِ توکا زمین ءِ جو برکات آہانا گیشتر ظاہر کنانے، تاکہ انسان ءِ رزق ءِ بندوبست بہ بی۔ تو انسان ءَ را اللہ رب العزت ءَ اے تنبیہ کتا کہ تو شدے ترسا وتی چکانا مکش، ولا تقتلوا اولادکم خشیت املاق، نحن نرزقکم و ایاہم، نحن نرزقہم و ایاکم۔ مختلف تعبیرانی گوما اللہ تبارک و تعالی انسان ءَ را نصیحت کو کہ وتی اولاداناں چہ شدے گژنے ترسا چہ مکشے، ما شمارا بھی رزق دئیں اور آہانا ہم رزق دئیں۔ ان یکونوا فقراء یغنہم اللہ من فضلہ، اگر کسی فقیر بھی، اللہ آئی ءَ را وتی فضل ءَ چہ غنی بنائینی۔ اور اللہ رب العزت ءَ مارا مسلمانانا انچیں علاقہ عطا فرمائنتا کہ آ علاقہ دنیا ءِ بہترین علاقہ، انڈونیشیا تا مراکش، مسلمانانی آبادی ہر پیمی اللہ رب العزت ءَ دولت ءَ چہ مسلمانانا مالا مال کتا۔ تمامی معدنیات مسلمانانی زمینانی تہایاں۔ اور تمامی دریا مسلمانانی، گرم دریا مسلمانانی قبضہ تہائیں۔ دنیا ءِ بہترین روٹس جو استاں، گزرگاہ استاں، آ مسلمانانی قبضہ تہایاں۔ اور زر سیال، یعنی تچوکیں سہر، کہ دریا ءِ صورتا ہیں، آ مسلمانانی کرا ہیں۔ آ تیل ءِ صورتا ہیں، آ مسلمانانی کرا ہیں۔ تمامی دنیا پٹرولیم ءِ ذریعہ چہ چلگا ہیں اور آئی طاقت درساں چہ گیشتر اللہ مسلمانانا عطا فرمائنتا۔ اور صرف تھر جو علاقہ ہستیں سندھ تہا، آئی کوئلہ چہ پوریں دنیا ءَ را بجلی دات کت کنے، ہمینچو آ زمین تہا اللہ رب العزت ءَ کوئلہ پیدا فرمائنتا۔ اور اے مئے ملک ءِ تہا جو میوہ استاں، آہانی ذائقہ دنیا ءِ تہا درساں چہ بہترین ہے۔ اور آہانی وشبو دنیا توکا درسن چہ بہترین ایں۔ ایشی چہ باوجود بھی مسلمان چنچو پریشانی شکاراں، اور کافرانی سازش ہمیشیں کہ مسلمان جو علاقانی توکا استاں، آہانی آبادی سرا کنٹرول کنگ بہ بی۔ اے دجال تیاری واسطہ یہودیانی یک اہمی منصوبہ۔ اور دگہ یک منصوبہ آہانی ایشیں کہ مسلمانانی ہر ہر چیزارا ریکارڈ کنگ بہ بی اور آہانی ڈیٹا انفارمیشن یک جگہ کنگ بہ بی، اور ہرچی کہ تئی ڈیٹا ایں، اے جمع بیتیں اور ادا چہ پدا بیلجیم ءَ یہودی جو استاں، آہانی گوما اشانی یک لنکے استیں۔ اور آ لنک ءَ کمپیوٹر ءِ گوما جوڑینتگے تاکہ مسلمانانی ہر ہر چیز ریکارڈ بہ بی اور مارا معلوم بہ بی۔ حتیٰ کہ معذرت ءِ گوما ہمے نادرا جو استیں، آئی ءِ ہرچی کہ ڈیٹا ایں، آ بھی کافرانی کرا محفوظ ایں۔ اور مرچی باندا من تو یک شاپنگ مالے ءَ رویں، آن لائن چیز بہا زوریں، ہرچی کہ منی وتی ڈیٹا ایں، آہانا معلوم ایں کہ چے بہا زورگ بوگا ایں، چے خرید و فروخت کنگ بوگا ایں، اور آہانا مسلمانانی معاملاتانی گوما انتہائی زیادہ دلچسپی استیں۔ اور یک منصوبہ ہی یہودیانی دجال تیاری واسطہ اشیں کہ کمپیوٹر، لیپ ٹاپ اور موبائل ذریعہ چہ مسلمانانی ہرچی کہ ڈیٹا ایں، آئی ءَ را یک جاگہ کنگ بہ بی اور لنکس جو استا، لنکسانی ذریعہ چہ تمامی چیزاناں چارگ بہ بی، ویب سائٹس جو استا، آہانی ذریعہ تمامی چیزاناں چارگ بہ بی، سمز جو استا، آہانی ذریعہ تمام چیزاناں ریکارڈ کنگ بہ بی اور مسلمانانی دیندار، علماء، مجاہد، اللہ والا کہ آہانا دین ءِ فکر و غم استیں، آہانی ہر ہر چیز ءَ را ریکارڈ کنگ بہ بی۔ اور پدا مسلمان، ہما مسلمان کہ آ کرایہ قاتل، آہانی ذریعہ چہ اے دیندار، اللہ والا، مجاہد، حق پرستانا قتل کنگ بہ بی۔